پاکستان ءِ واستہ امریکہ درستاں چہ مزنیں برآمدی ملکے جوڑ بوتگ۔ بنشون ءِ ردا وزارت تجارت ءِ گوشگ انت کہ پاکستان ءِ امریکہ ءَ ہوار تجارتی سرپلس 4 سال ءِ تہا 14 ارب 44 کروڑ ڈالر ءَ سر بوتگ انت۔ امریکہ ءِ واستہ 4 سال ءَ پاکستانی برآمدات 23 ارب 24 کروڑ ڈالر بوتگ، جبکہ اے نیام پاکستانی درآمدات 8 ارب 80 کروڑ ڈالر بیتگ۔ وزارت تجارت ءِ ردا گوستگیں مالی سال پاکستان ءِ امریکہ ءَ ہوار تجارتی سرپلس 4 ارب 9 کروڑ ڈالر بوتگ انت۔ ہر تنقید میں ہماری کوشش ہوتی ہے کہ پولیس کو تنقید کریں، طنز و مزاح بھی کرنی ہو تو پولیس کے اوپر کرتے ہیں، لیکن کوئی سوچ یہ نہیں رہا ہوتا کہ وہ پولیس کا جوان جو چند ہزار کی تنخواہ کے لیے اپنی جان ہتھیلی پہ لے کر آپ کی حفاظت کے لیے، آپ کے تحفظ کے لیے دن و رات محنت کر رہا ہوتا ہے، کوشش کر رہا ہوتا ہے، چاہے شہری علاقے ہوں یا دیہی علاقے ہوں، ان کے دلوں پہ کیا گزرتی ہے جب ہم پولیس پہ بیٹھ کے تنقید کر رہے ہوتے ہیں۔ سندھ میں خصوصی طور پر جو پولیس کا کردار رہا ہے، اسپیشلی پچھلے، میں سمجھتا ہوں کہ 25-30 سالوں میں، وہ ایک مثالی کردار ہے۔ اور میں ایک اور بات بھی واضح کر کے بتاتا چلوں کہ سندھ کی پولیس پاکستان کی بہترین اور سب سے زیادہ تربیت یافتہ پولیس ہے۔ سندھ اسمبلی ءِ دیوان ءَ چہ تران کنان ءَ شرجیل میمن ءَ گوشتہ، سندھ پولیس ملک ءِ گہتریں فورسے۔ سندھ پولیس ءَ وتی جان نذرانہ پیش کنان ءَ امن و امان محکم ایر کتہ۔ سندھ پولیس درستاں چہ گیش تربیت یافتہ ایں۔ پولیس ہمک روچ ءِ بنا معاشرتی جیڑہاں گیش ءُ گیوار کنگ ءَ ایں۔ بنجاہی وزیر برائے انفارمیشن ٹیکنالوجی شزا فاطمہ ءَ گوشتہ، پاکستان بھارت ءَ ہوار ٹیکنالوجی وار ءَ سوبمندی رستگ۔ میان استمانی سطح ءِ سرا پاکستان ءَ ٹیکنالوجی ءِ تہا وتی جاہ جوڑ کتہ۔ گوستگیں سال ءَ چہ انٹرنیٹ ءِ استعمال ءَ گیشی گندگ بیتگ۔ پاکستان I T پڑ ءَ تیزی ءَ گوں ترقی کنگ ءَ ایں۔ حکومت ءَ شکر درآمد کنگ ءِ ایدگہ ٹینڈر شنگ کتگ۔ ٹریڈنگ کارپوریشن آف پاکستان ءِ ردا 1 لکھ میٹرک ٹن شکر ٹینڈر 11 اگست ءَ پچ کنگ بیت۔ لہتے روچ پیسر حکومت ءَ شکر گیش بیوکیں نہاد پیش نظر 2 لکھ ٹن شکر درآمد کنگ ءِ آرڈر داتگ۔ دومی نیمگ ءَ جتائیں شہر ءَ سرکاری ریٹ ءِ سرا شکر تنیگت ءَ نہ رسگ ءَ ایں ءُ لاہور ءِ دکان ءَ چہ شکر ہم گار ایں۔ کوئٹہ ءِ مغربی بائی پاس ہزارہ قبرستان نزیک ءَ گاڑی ٹکر ءَ چہ یک مردین ءُ زالبولے بیران۔ بنشون ءِ ردا دوئیں مردمانی لاش پی ایم سی ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ ویل ءَ پد گاڑی ءِ ڈرائیور ویل ءِ جاہ ءَ چہ تتکگ۔ یوم شہدا پولیس ءِ موہ ءَ راج ءَ وتی کلوہ دیان ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتہ، مروچی ءِ روچ ما وتی پولیس ءِ بہادر افسران ءُ ورناں خراج عقیدت پیش کنیں، ہما کہ ملک ءِ کنڈ کنڈ ءَ امن ءُ ایمنی ءِ واستہ موسمی جاورحال ءِ پرواہ کنگ ءَ ابید وتی فرض ءِ ادائیگی ءَ سرجم کناں۔ مزن وزیر شہباز شریف یک روچے تر ءُ تاب ءِ واستہ گلگت ءَ سر بوتگ۔ بنجاہی وزیر مواصلات عبدالعلیم خان ءُ وزیر اطلاعات عطا تارڑ ہم مزن وزیر ءِ ہمراہ اَنت۔ گلگت بلتستان ءِ گورنر ءُ سروزیر ءَ مزن وزیر شہباز شریف ءُ بنجاہی وزیر ءَ وش اتک کتگ۔ مزن وزیر ءَ گلگت بلتستان ءَ ہور ءِ سبب ءَ بیوکیں تاوان ءِ سرا بریفنگ دیگ بیتگ۔ مزن وزیر شہباز شریف گورنر ءُ سندھ سروزیر گلگت بلتستان ءَ گوں گند ءُ نند کنت۔ پاک رینجرز اور ایف سی ءَ ہوار درستیں سول آرمڈ فورسز ءِ سروس اسٹرکچر یک ساہ کنگ ءِ منصوبہ دیما اتکگ۔ آئی ءِ سرا عمل درآمد ءَ چہ سول آرمڈ فورسز ءِ رینک، تنخواہ، الاؤنسز یک حساب ءَ۔ وزیر مملکت برائے داخلہ طلال چوہدری ءِ سروکی ءَ کمیٹی جوڑ کنگ بوتگ۔ آئی ءِ شریک چیئرمین پاک رینجرز ءُ ایف سی ءَ ہوار درستیں civil armed forces civil structure یک ساہ کنگ ءِ منصوبہ دیما اتکگ۔ آئی ءِ سرا عمل درآمد ءَ چہ سول آرمڈ فورسز ءِ رینک، تنخواہ ءُ الاؤنسز یک حساب ءَ۔ وزیر مملکت برائے داخلہ طلال چوہدری ءِ سروکی ءَ کمیٹی دیگ بوتگ۔ آئی ءِ شریک چیئرمین وفاقی سیکرٹری داخلہ مقرر کنگ بیتگ۔ کمیٹی سول آرمڈ فورسز ءِ سروس اسٹرکچر یکساہ جوڑ کنگ ءِ منصوبہ ءِ سرا کار کنت۔ منصوبہ ءِ سرا عمل درآمد ءَ چہ رینجرز، ایف سی ءَ ہوار درستیں سول آرمڈ فورسز ءِ رینک، تنخواہ ءُ الاؤنسز یکساہ باں۔ جیکب آباد دمگ جیل شاہ محلہ کور ءَ 30 فٹے شگاپ مان اتکگ۔ چریشی ءِ سبب ءَ جیل شاہ محلہ ءَ آپ پترتا، بازیں لوگ آپ ءَ گپتگ اَنت۔ دومی نیمگ ءَ مہلوک جیڑہانی آماچ ایں۔ مہلوک ءِ حال دیگ ءَ ابید محکمہ آبپاشی عملہ ویل ءِ جاہ ءَ سر نہ بوتہ، اثرمندیں مردماں وتی کمک وت تراک پر کنگ ءِ کوشش کتہ۔ بلوچستان ہائی کورٹ ءَ مائنز اینڈ منرل ایکٹ ءِ ہلاپ درستیں درخواست گوش دارگ بیتگ اَنت۔ مائنز اینڈ منرل ایکٹ ءِ درخواست ءِ سماعت ءِ واستہ منظور کنگ بوتگ۔ آمید گس ءَ بنجاہ ءُ صوبائی حکومت ءَ نوٹس شنگ کتگ۔ وکلا ءَ گوشتہ مائنز اینڈ منرل ایکٹ ءِ درگت ءَ خدشات بوتگ اَنت۔ سماعت 2 ہفتگ ءِ واستہ معطل دارگ بیتگ اَنت۔ اے زمینانی سرا قبضہ ءِ مترادف ایں۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ آئی جی پولیس معظم جاہ انصاری ریٹائرمنٹ ءِ سرا الوداعی مراگش ءَ چہ گپ کنان ءَ گوشتہ معظم جاہ انصاری ءَ دیانت، خلوص ءُ دلیری ءَ چہ بلوچستان پولیس ءِ سروکی کتہ۔ ناشرکاری ترندیں دور ءَ ہم معظم انصاری ءَ اعلیٰ مظاہرہ کتگ۔ بلوچستان پولیس ءَ ناشرکاری ءُ جرائم ءَ چہ ٹہینگ ءِ مکمل صلاحیت موجود ایں۔ کوئٹہ اسپنی روڈ ءِ سرا تیز رفتار ٹریکٹر ءَ موٹر سائیکل ءِ سرا سوار لوگی ءُ لوگ واجہ لپاشتگ اَنت۔ ویل ءَ لوگ واجہ بیران جبکہ لوگی باز ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا ڈرائیور فرار بوتگ۔